هلي آ دا هلي آ ڳالهه ٻڌ. ها. پئسا نه آهن تو وٽ صفا؟ مان ڪاٿي سڀ اڇا ڪپڙا ئي نه ڏسي. جڏهن تري جنهن مهل به يار چانهه جو موڊ ٿيندو آهي ته چوندو پئسا نه آهن. ڪم ڪار نه آهي وڏو مٿي ۾ پيو ٿئي. يار ڳالهه ٻڌ هي هوٽل آهي نه سامهون وارو. ها دعا هوٽل جيڪو. ها دعا هوٽل مشهور آهي. اتي يار هڪڙو آهي معنيٰ بيرو. ها مان سنگت آ. سنگت وارو. ها توکي چانهه پيئڻي آهي نه. چانهه پيئڻي آهي پر مان ٻه ٽي ڪوپ پيئندومانء. ڇڙو اڙي توکي چار پيئائيندم بس چپ اتي ڪري ويهي رهجانء. مان باقي ڪم منهنجو آ. ڳالهائجانء نه ڇڙو. نه مان کي چانهه پي مان ڪنهن کي ڳالهائيندم. هل هل اچو هل هل هل. هي ڏسان ته هوٽل کليو آهي نئون هتي تون آيو آهين ڪڏهن؟ مان ڏسندو آهيان ڪڏهن آيو نه آهيان ريسٽورنٽ آهي نه مان وٽ پئسا ئي نه هوندا آهن 50 روپيا چانهه 60 روپيا چانهه هلائيندو. معنيٰ هن هوٽل تي چانهه نه پيتي ڪڏهن؟ مان نه پيتي. چانهه ائين صفا مکي. ها. پر ويهجانء چپ ڪري جو پيئڻي ٿي نه. ڳالهائجانء نه اتي. پر ڳالهايان ڇو نه؟ اڇا بس چلو بس سري بس. نه نه چانهه پيئڻي. پيئڻي ٿي ته چپ ڪري هل نه چوان ته نه ڳالهائجانء نه اتي. بس بس ٺيڪ آ بس مان چانهه پيئڻي آ. بابا جيڪو آ اتي تون ڇڙو چپ ڪري ويهه باقي ڪم منهنجو آ. ها ها بس ٺيڪ آ. هو جيئن چوي نه تون ڇڙو ٻڌ وري جيڪو مان هن سان ڳالهايان تون ٻڌ. هل هل اندر ٿا ويهون. اندر ويهون ٿا. ها اندر ٿا ويهون اتي پکا به لڳا پيا آهن. ايڏي عزت ته تنهنجي سڃاڻپ آهي. هوٽل ڪيئن آ هوٽل ڪيئن آ حيدرآباد لڳي پئي آ. هي سڀ ڪراچي چئو نه حيدرآباد ڪيئن. اسان جي شڪارپور گهٽ نه آهي بادشاهه ڇا ڀلا. ماڻهو چريا بي. اندر هي ڏس هيڏي اندر هيڏي اندر هي ملڪ سڄو جاتي وڻي ويهه ٽپ ڏي بلڪ آ. چانهه به لوڪل وڏي مهنگي اٿئي ائين ته پوري پتيلا ڌوئڻا اڙي بس توکي چانهه پيئڻي آهي نه آهي؟ من ته پيئڻي آهي بس. برو برو تو وري ڪري ٿو نه وري. هل اندر هل اندر هل. من ايتري من ٽل. باقي باقي ڇا. ها هيڏي ڏس هيڏي ڏس اندر پکا لڳا پيا آهن. هي ته بابا وڏو تاج ٽيبل لڳا پيا آهن پکا لڳا پيا آهن ڏس ڪهڙي تنهائي لڳي پئي آهي. هتي بس ويهي رهو آرام سان. هي ته ڏاڍو تاج محل لڳو پيو آهي. الائي متان نه معنيٰ موبائل موبائل چارج ۾ هڻ. هي هوٽل تي سک تي چارج به ڪري ويٺو چانهه به پي چريا. اها ته ڳالهه صحيح آهي پر اهو تون هيڏي هيڏي مهنگي هوٽل تي وٺي آيو آهين پئسا ئي ڪونهن هن کي. اڙي پريشان نه ٿي توکي مان چيو آهي نه توکي چانهه پيئڻي آهي نه. چانهه پيئڻي آهي هڪڙو ڪپ پيئندين ٻه پيئندين ٽي پيئندين بس اهو ٻڌاء. چانهه پيئڻي آهي ٻه پيئڻي آهي ٽي جيتري هلي پيئنداسين رڳو چانهه پيئڻي آهي پتيلا نه آهن ڌوئڻا. بادشاهه نه ڌوئندين ٿانء تون جنجا ڪر. مان ته چوان تون چانهه به ٽي ڪوپ پيء توکي پياريان ٿو. باقي تي نڪران به عزت سان پوء. چپ ڪري ويهه تون ڳالهائجانء نه ڇڙو. پاڻ چيس دير ڪئين. هل ڀاء پاڻي کڻي آ ڀاء. ڀئي درجا ڪر بس تون موبائل چارج ڪر. بادشاهه اسان هيٺ آهيون. پٽ رهجانء نه بس پوء. ڀاء ويٺو آ بس درجا ڪر ها. پاڻي جلدي چيس. اوا ته پاڻي کڻي آ ڇوڪرا. هواري ڳالهه ٻڌ هيڏي. اي مان کي سڃاڻيندا چڱي طرح. بس چانهه ڀلي هل. چانهه ماوو ملدي پئسا ئي نه وٺندا چانهه کسي. معنيٰ چانهه نه وڻي پئسا ئي نه ها. اهڙي ڀلي. کڻي ابا کڻي ها تڪڙ ۾ ابا پاڻي پي پاڻي پي مان کي پيار توکي چوان ٿو تون دلجاء ڪر توکي چانهه پيئڻي آهي نه. نه تنهنجي راهه ئي آ ڇا. ٽي ڪپ تون پيئندين نه ٻيو ڇا. ها ٽي ڪپ مان. ڳالهائجانء نه ڇڙو چپ هج بس. ها ڳالهايان ڇو نه اهو مطلب وري ڪيئن. هو وري ٻاهر ڳالهائجانء هتي چپ رهو. اڇا هتي نه ڳالهايان. ها ته ٽي ڪپ پيئڻا آهن ته پوء نه ڳالهائڻو پوندو. نه پاڻي پي پاڻي پي ٿا بس نه بس مان کوڙ چانهه به ته پيئڻي آهي نه ٽي ڪوپ پيٽ ۾ ماپين به سهي نه. ها ٽي ڪوپ. ٻاڙ لڳي آهي گهڻي. بس هاڻي چانهه اچي. اچي ٿو ڀاء اچي ٿو چانهه. هل ها اچي اچي اچي. هل ته ها هيڏي دير ڇو ڀاء. ابو ماوو چانهه ٺارائي سي نه يار. ها ٻه رک ها. مهرباني سائين مهرباني مهرباني. چانهه ڏس چانهه ڏس ڪيئن لڳي پئي آ ماکي لڳي پئي آ نه. چانهه ته صفا ڀلي آ پر ڪٿي گهوڙا ئي نه. دل جاء ڪر هن هوٽل جي چانهه ماشاءالله هڪ دفعو پيتائين نه مان چوندو چوندو مان صبح شام پيان. ها بسم الله ڪر کڻ. ڪيئن آ؟ چانهه زبردست آ. آستي ٻڌي نه تعريف نه ڪر حالي. ٻڌي پوء. چانهه ته هونء ڀلي آ مان کي به وڻي ٿي پر تعريف نه ڪر حالي. ها سمجهه نه ٽي ڪوپ ڪيئن پيندين؟ مزو نه اٿس. ها ها ڪيئن لڳي؟ مان ته پيئم تون اڃا هلين ٿو يا؟ مان به پيئم. ڏس ڏس ڪپن کان لهي ٿي چانهه. چانهه صفا اچي ٿي. بي بي ها. ابا او ڪاڏي وئين پيرا؟ سر ڪيو ها ٻي پيئندين نه وري؟ ابا ڪاڏي وئين وا؟ ۽ پي آئي اڄ مان تڙ ٿو ڪرايان چانهه سان پي اچي. چانهه ته صفا مائو لڳي پئي آهي. مائو ائين نه چئو بابا نه چئو هاڻي توکي چوان ٿو نه چئو مائو. پئسا به نه آهن مون کي اڃا سوچي. ابا هليا ابا هليا. هليا ابا. ابا هڪ کڻي آ پوء ٻه ٻيا کڻي آ ابا. ٻه چانهه ها چانهه وڻي. ها همراهه کي معنيٰ ٿورو پيارڻو آ جي. ويهي رهه نه مان ويٺو آهيان نه. ها ڏي خبر. قرار ڪرائي ڇڏي اهڙي چانهه. اڃا اچي. ابا هڪڙو منٽ اچي. آهي ته صحيح پر بس. بس نه دل جاء ڪيا نه. دل جاء دل جاء. الائي حجاب نه ڪر. نه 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 حجاب. ها جي ڀاء. چار چانهيون آهن. ها. ٻي به اچي. نه بس همراهه چيو ته بس ٿڪي پيو. ها ها چئن چانهن جو بل ڏيو مان چيو. ڏسو بل ٿو گهري. چيو ڇا بل ٿو چوان نه. بل ته ڏيندي نه. اڙي نه ڏيڻو آهي نه منهنجي بدران چپ ڪري ويهه توکي مان اڳ ۾ چيو چپ. ٺيڪ آهي. ابا ڇا ٿا چئو پاڻ ۾؟ سائين ڳالهه ٻڌو. بل ڏيو نه. توهان جو جيڪو بيرو آهي نه چانهه جيڪو ڏئي پيو. ها. جڏهن پهريون چانهه اسان هن کان ورتيسين نه. ها. هن کي اڳ ۾ اسان ڳالهه پڇيسين ڀاء چانهه ڪيئن آهي؟ هن چيو چانهه صفا هڪ نمبر آهي نه وڻي پئسا نه ڏيو. ٺيڪ آهي نه سائين نه ڏي معنيٰ نه وڻي پئسا نه ڏيو ته هاڻي اي توکي وڻي؟ نه سڀ مزو ئي نه اهو مزو نه هو. ڏس ته چانهه ۾ جڏهن مزو نه هو ته پئسا نه ڇيندا نه. نه استاد اصل ۾ ڳالهه هي اهو ائين منهنجو ڊائلاگ آهي اهو ائين. ڊائلاگ آهي نه هوٽل ۾ آهين نه يا اسان جي گهر آهين ڏس هوٽل ۾ آهين نه ها هوٽل ۾ اسان چانهه هوٽل ۾ پيتيسين نه ته انهي چيو معنيٰ نه وڻي تان پئسا نه ڏيو ته هاڻي اسان کي نه وڻي آهي نه سائين. اها توهان جي غلط ڳالهه آهي اهو هن جو ڊائلاگ آهي باقي هاڻي بابا هير ڏس نور جو قسم آهي اسان کي نه وڻي آهي هن کي ته منڍ هن اڳڙي الٽي پيو ڪري مان هن کي جهليو آهي جيڪو. خدائي کڻي ٿي نور جو قسم منهنجون ٿو کڻي اکيون منهنجون به معنيٰ ختم ٿين نه. بابا نه وڻي آهي نه. نمبر ڪري مٿيان ڪو. مون کي الٽي ٿي اچي هلون الٽي ٿي اچي. نه نه مان دوا وٺي ڏيان بابا نه وڻي توکي پئسا اڃا اسان کي ڀرائيندو مان بس نه وڻي همراهه کي دوا وٺي ڏيان دل خراب ٿيس ٿي يار. بابا ڳالهه ٻڌ نه پهريان ٻه کڻي آيو اسان کي نه پيا وڻن معنيٰ مزو نه ڏنو مان وري هن کي چيو ڀلا هاڻي متان ٿي سگهي ٿو ٻي ڏلهون کڻي آيو آئون معنيٰ ائين لوڪل مان چيو ڀلا هڪڙي ٻي وٺونس ٿا ٻي آئي ته ٻي اها ئي ٻي تون کان پري الٽي ٿي اچي مان اٿ بابا ٻي ڪنٽرول ڪر بابا نه وڻي ته هاڻي ٽي گهرايون ها اسان پئسا ته جام آهن پر جڏهن وڻي ته ٽي گهرايون ڇا. ها بس. يار جام آهن ته ڏيو نه اسان کي يار ان کي ڏيڻو آهي ته. اصول آهي نه سائين تان پاڻ چيو آهي نه سائين. اصول آهي. بابا پري ڏس هروڀرو بشري ڪندي ڇا ڀلا گهرايون ڇا پوليس وري. بشري جي ڳالهه نه ڀلا توکي ناهي هلائڻو ڇا هوٽل. هٿ هجي ته ٻانهن ۾ شريف ماڻهو هتي ماڻهو ڏسن ٿا ڀلا ڇا ٿيندو. الٽي الٽي الٽي. بابا ڪنٽرول ڪر يار ڪنٽرول ڪر. يار جڏهن تنهنجي بيري چيو ته نه وڻي ته پئسا نه ڏيو نه يار نه وڻي جڏهن مان توکي چوان ٿو هي دور رات نه وڻي يار سمجهي نه ٿو يار. يار اهو ان ڊائلاگ آ يار. ڊائلاگ ته پوء تون سکاء ٿو نه فلمن ۾ ڪم ڪندو آ ڊائلاگ ٿو هڻي. ڊائلاگ آ ڇا به آ. نه ڳالهه ٻڌ. تنهنجي بيري چيو آ نه تون هن سان ڳالهاء نه. نه هتي سلطان راء جي فلم ٺهي ٿي پئي ڊائلاگ ٿو هڻي. اڙي نه ڪر ڪنٽرول ڪر يار. بابا پري ٿي ڏس هروڀرو بڇڙي ٿيندئي. چپل ڪڍي آ سڄڻ. پري ٿي ادا دير ڇو ٿو. پري بابا پري. يار هن کي ڇا آهي ڀلا مار کائيندو هاڻي ڇا. اڙي نه ڪر بابا ڪنٽرول ادي پري ٿي همراهه جي. ڳالهه ته ٻڌ نه منهنجي 600 رپيا ڏي. بابا هيڏي ٿي همراهه جي طبيعت خراب الٽي ڪندو مان الٽي ڪندو مان. اڙي ها تون به صفا هو ٿي پئي اڃا جئي پئي. ٺيڪ ٿي هاڻي سڌو ٿي هل. آهي. اڙي نه آهي اندر آ وري. اندر آ. چانهه ڪيئن لڳي. چانهه صفا مائو. چانهه مان چيو هن هوٽل جي معنيٰ هڪ نمبر آ باقاعدي. صفا مائو هو بابا اڃا ته مون کي ذائقو بيٺو آ. آهستي وري ٻڌي نه وري. هاڻي وري پئسا ڏيڻا پوندا. هل هل. باقي تون هاڻي ڳالهه ٻڌ. يا ٻئي ڪنهن سان ڳالهه نه ڪجانء. ڪيئن معنيٰ؟ ٽل اسان کي آ نه وري تون ٻين کي ٻڌائيندين ته وري ٻيا به روز ائين ڪندا نه وري. نه پوء هي ته سهولت معنيٰ ڊيلي هتي اچون ٿا نه. ها پوء اينداسين نه ڀلا هاڻي نه اينداسين يار هو سمجهي ويو نه وري وري ڪنهن ٻئي تي ڪنداسين. ها. جاتي به ڪو ائين چوي نه ته هي شيء کائو معنيٰ نه وڻي پئسا واپس اتي مان کي وٺي هلندو ڪر. منهنجو ڪم آ توکي کارائڻ پيارڻ. بول هاڻي وري منهنجو ڪم آ هيڏا هوٽل. ها نه ٺيڪ آ هاڻي هلو. هل هل. ٺيڪ آ نه هوٽل تون ڳولي. ها. باقي معنيٰ هوڪو ڏيڻ وارو معنيٰ اهو جيڪو آهي نه ائين چوڻ وارو ائين هجي. معنيٰ هو ته پنهنجي هڪڙي تعريف ڪندا آهن هوٽل جي پر اسان کان فائدو وٺي ويندا آهن. پوء منهنجو ڪم آهي نه. مان صبح جيئن صبح سوير جو نڪرندم اهي هوٽل ڳوليندم شڪارپور ۾ ڪهڙا ڪهڙا هوٽل جيڪي هوڪو ڏيندا. بس تنهنجو اهو ڪم آهي معنيٰ اهي هوٽل ڳول. بس فري ۾ کائڻو آهي ته ائين ئي ڪرڻو آهي. ها نه.